ایک دو بول کسا اور لگتا ہے پرانی نظر اثر کر رہے ہیں بسم اللہ چلو
سائیں جاوید صاحب دوستاں نے کہا صاحب تم بھی دو گلا سناؤ آؤ نا آؤ نا کافی سنگیاں دی فرمائش ہے اساں دے عزیز چودھری اختر صاحب انہاں نال سنگی صدر اجمل صاحب چودھری تنویر پٹواری صاحب چودھری عمران غنی اور خاص کر کے وار وار پہ ٹیلیفون آ رہے ہیں دبئی تو چودھری احمد چودھری عمر اور شیخ چودھری انہوں نے فرمائش ہے شیر لکھ کے دتا نے نہ کیا ضرور پڑھنا نہ کیا ان شاء اللہ دساں یار کی صفت تعریف کر کے دساں یار کی صفت تعریف کر کے موجہ گرمالے میں یار کمال تکیا کوئی غیر کلام نہ بھول کر دا اپنے آل اندر مست حال تکیا اس کا اسم ہے راشد مناس یارو اس کا اسم ہے راشد مناس یارو رد کسی کا نہیں کرتا سوال تے گیا ایک میں نہیں کہنا اکثر لوگ کہندے ایک میں نہیں کہنا اکثر لوگ کہندے لجا پالن والا لج پال تے گیا دوستو تساں دی مرضی دیاں گلاں ہے جا دو منٹ ٹائم ہے ویسے میں ٹائم نہ تھا لینا چاہا اور تساں دی اگر کوئی فرمائش ہے جیڑی گل آکھو سنا سودے سارے ہیں دسوں یار کی صرف تعریف کر کے چودھری تنویر پٹواری نے خصوصی فرمائی دسوں یار کی صرف تعریف کر کے موجیا گرمالے میں یار کمال تکیا کوئی غیر کلام نہیں مول کرتا اپنے حال اندر مستال تکیا اس کا اسم ہے راشد مناس یارو رد کسی کا نہیں کرتا سوال تو کیا ایک میں نہیں کہنا کہنے لوگ اکثر ایک میں نہیں کہنا کہنے لوگ اکثر لجا پالا والا لج پال تو کیا یار ٹائم کافی لگتی معاشرے کی گل ہے اج کل نے دور کی یہ گل ہے جنے دنانی نے جھگڑا ہو جانا جنے دنانی نے جھگڑا ہو جانا دنانی کہڑی گلا کرنی ہے جمع کہڑا کرنا سوال جواب بحث شروع ہونی ہے دنانی کہڑی گل آخنی ہے اس بول کے مطابق مینو فیصلی چھوٹ سوا دے پول سلے دے نال پوا دے اتنے صرف سارے لوا دے پا کے فلم کا جاوا گی میں چست بجا پاوا گی پر موڑیاں آواز نہ آوا گی جڑا کہڑی گل آخنا تینوں فیشن دیا پہن پینا تینوں فیشن دیا پہن پینا میرے گل وچ لٹکن میرا تیرے خیال تے وانگ میرا تو کر کی سوچ وچار کی آٹا مہنگا وچ بازار تو کر کی سوچ وچار کی آٹا مہنگا وچ بازار فیشن کو لوں میں بیدار نہ کر میں نو تو لاچار
فیصلی ترکے رنگ رنگیلے فیصلی ترکے رنگ رنگیلے پاوڑ سیا کالے چیلے کچھ کا پاوڑ ساوے پیلے میں بھی فیصلی ترکا چھوا گی میں چست پجاما پاوا گی پر موڑیا آباد رہا گی شام پہ گیا میرے با شام پہ گیا میرے با وہی میں تیرے گھر چبا بکرا دے سان رب دے را جتے دی مکھ پاوا گی میں چست پجاما پاوا گی پر موڑیا آباد رہا گی وڑیا بھی اللہ نے نہ تھا بکرا دے سان دے تارتو جان چھٹتی جڑا کے نکالا نا سارا دن میں ٹوہن ٹوکری سارا دن میں ٹوہن ٹوکری کیڑی میری ادارہ دی نوکری منہ کڈی وانک چوپڑی فیشن لڑے شاندار فیشن کرلو میں بیدار نہ کر میں نو چورا چار آٹا مہنگا وچ بازار جنانی کیڑی گل کرنی بدلا وگو پوچھی تیری شکر کیوں تو کمے میری کیتی ہے تیری جیت بتیری رش کے پیکے جاواں گی میں چست پجاما پاواں گی پر موڑیا باد نہ ہوا گی فضل کریم خداوند فیر فضل کریم خداوند فیر سوٹا چکا گلیا شیر گترو پھڑ کے دیتا پھیر اٹھے فیشن دے گوار فیشن کرنو میں میدار نہ کر میں نو چولا چار آٹا مہنگا وچ بازار کوڈی جی بھی ہے جنا ایک دو شیر پڑھنا ہونا پلیفال لائی میچ سے جتر ایک دو شیر اس نائی اگر ایک ریڑا سنی پوٹھے نہیں میں فلیج گئے اٹھا بھی نہ خواہش کیجی پر میں سمجھا شاید سازان الپرسن سے اس واسی ٹائم نہیں سی ہون اور شوکیہ دو شیر اسے دلہ میں سنا سن افضال پاٹ جی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اے نشق کتاب دا باب عقل نقطہ بے سے باتیں آغاز میری وزمد باداب سلام سب نو جتھے تک پئی جاندی آواز میری ہاتھ سجی اے سرخ خطاب قلبی کریو نظر منظور نیاز میری آزم اللہ ہو اللہ سبحان اللہ ہوندی شروع صلات و نماز میری ساڑھے ایک دوست جناب چودھری مبشر زائد صاحب جڑے دبئی وچ قیام وزیر انہاں دی نظر کہ چھڈ ہتاواں دا اج اصحاب ساقی چھڈ ہتاواں دا اج اصحاب ساقی کھلے ہاتھ آوے آمو آم آوے اتو تک بھریا آیا لبا دانی میری طرف آوے جڑا جام آوے میری لاش تے دشمن رو رو کے میری موت دی وجہ پہ پوچھ دینے اتھو یار ڈر جائے تے اے چنگا او دے سر نہ کوئی الزام آوے کدرے کھال اتار کے پوے دینی کرنا پوے سراریاں ہیٹھ کدرے پینڈا عشق دا نہیں آسان یارا اتھے بعد تو بعد مقام آوے او منو رات تو لے کے فجر دونی نیندر اے سڈیق وچ نہیں پیندی کہ شاید فجر نو جیڑی آواں آوے لے کے یار دا کوئی پیغام آوے میری زندگی دے وچ جو ظالم میری آساں تے پھیر داری پانی ہوں کیوں بچ اکھا پانی لے آوے جدو بچ گلا میرا نام آوے مینو ویکھ کے آپ بےتاب آوے جے نہ ویکھے تے کرے بےتاب مینو میرا دل جیڑا چالا پھڑ بیٹھا ہے ادا ٹھیک نہ نظر انجام آوے تے کچھ ڈلیاں بیراں دا وگڑیا نہیں ہوں بھی فضل جے کر لائیں توبہ وہ پلے صبح دینو پلا نہیں کہندے جڑا پلٹ کر دوں وقت شام آوے ساڑھے لاکھے دی رونق جناب راشد مناس آف گرمالا انہاں دی چاہت اور جتنے انہاں نال گارڈ حضرات بالحسوس کاشی صاحب اور جتنے میرے دوست میرے نال آئے انہاں دی نظر کے دکھا نال کوئی اتنا ان سویا دکھا نال کوئی اتنا ان سویا ان دے سکھا نو سینے نال لانا نہیں ہے وہ ترستا رہا میں جس دے ایک بول ہاتھر اور بولے نہ بولے بلانا نہیں ہے روسے روسے وچ عمر تمام گزری روے رٹھا ان رٹھا منانا نہیں ہے کرے لکھ محبت مجبورا سمبر اس بے رحم دی گلی وچ جانا نہیں ہے کیوں نہیں جانا کیونکہ غم ہون تازہ تے دکھ ہون سجرے اس دی دید لئی یکیاں نو چانا نہیں ہے
سانا نہیں ہے، ایک وال رقیب کا گھر تو ایک والا وقت رخصت گل بلانا نہیں ہے، آسم گلی رقیب کی بہو بہتر پر اس بیرم کی گلی میں جانا نہیں ہے، دل لایا دل لایا تو دل لان کا درس پایا، کوئی لاوے نہ لاوے میں لانا نہیں ہے، نو یار دلدار پیار ملیا ہوں اس جھوٹے پیار بھی جانا نہیں ہے، تو جا وہ جاوے کوئی آوے کوئی جاوے اینا چکرا وچ مغز کھپانا نہیں ہے، آسم دل دا ہی کوئی فیصلہ ہے اس بے رحم دی گلی وچ جانا نہیں ہے، فی امان اللہ دوستو یار زندہ صحبت بات پر آج ساری غزل نے اندر موجود ہے تو کچھ پردیسی ہے انہوں نے نئے نی حاضری دین کے نال ہی تھوڑی جی دیر سے دوست کے سا مرضی نہ شکر چلا سا راجا مرتضیٰ موتی اور راجا ساجد صاحب چک سواری جناب چودھری مقصود صاحب پہنچی حاجی چودھری سعود صاحب جناب چودھری مریض صاحب حاجی اسد جبری خاڑک چودھری میر زمان صاحب چودھری یعقوب چودھری ساجد چودھری امین جناب چودھری امجد صاحب کلر پہانی چودھری شوکت صاحب خاڑک کلوان اللہ دیتا پلوٹ چودھری اللہ دیتا دوک عبداللہ کبٹر تارک من کرانا تلق چودھری شاہد صاحب درکانی چودھری تنویر صاحب نے حکم لال آسان چھو آغاز کرنے آ بڑی مشہور معروف گل ہے دوستان نے نظر لکھا
عمر وفا نہ چھوڑیا نا لیکن ہر دل کے دار کے
چاہ نہ لیجیے جڑے دیوانے ہیں انہاں دی گلی گلی رلانا ہے لیکن آکھیا کہ دوست سمجھ لے اس کر بیان دے اندر عاشق لکھا مار اللہ محبوب لکھا مار ناز رکھ نہیں کرتا لکھنا دے لکھیا آکھیا کہ جیویں چودھری تنویر بٹواری
پسند ہے کہ شیر میں دوبارہ پیش کرا. صابر صاحب نے لکھا شیر جڑا میں جی محمد پیش کر چکیا. مقصد غور و فکر تو خوب انسان کر رہا ہے. فجر زور اثر گئی مغرب تیاری عشاء دیا مسلمان کر رہا ہے.
منزل دور تے نالے دشوار رستہ کٹھا سفر علی سازو سامان کر لے ڈلیاں بہرنا گیا تنویر کچھ نہیں ہلے ویلا ہی بندیا دھیان کرتا ٹائم تے اصل ساڑا ہونا ہی ہے لیکن دوستاں دیاں چاہتاں نال دو شیر میں سناسا اس تو بعد کچھ دوستاں دی چاہت نال راجہ قمر صاحب سناسا جڑا اج کل ایک گیت بڑا چکے آ نعیم ہزاروی صاحب نا چلو کوئی گل نہیں اس تو بعد کچھ دوستاں دی چاہت نال حفیظ صاحب سناسا جے مائیا تو جڑے پردیس اس تو بعد پھر دوستاں دیاں چٹان فرمائشی سلسلہ ہو سی پھر انشاءاللہ اجازت ہو سی بول کسے دا کسے ملاقات اندر بول کسے دا کسے ملاقات اندر دل کسے مسکین دا کھو جاندا ہے وفاداری دی پھر امید لے کے بندہ عجب خیالاں وچ کھو جاندا ہے کسے حال وچ نکل نہیں سکتا پھس یاداں دے چکر وچ جو جاندا ہے تنویر پٹواری صاحب کسے حال وچ نکل نہیں سکتا پھس یاداں دے چکر وچ جو جاندا ہے گل سیدھی تے سچی تنویر دسنا پیار کری دا نہیں اے ہو جاندا ہے خبر نہیں ہوندی کی ہو رہا خبر نہیں ہوندی کی ہو رہا دل کسے دا جدو کوئی کھسدا ہے اکھیاں منتظر دل بے چین رہندا دل وچ کوئی جس نے وسدا ہے بندہ پھل جاندا ہے راز کھل جاندا ہے جاں کوئی پیار نے جال وچ پھسدا ہے جس نو آکھو تو چنگا تنویر لگنا ہے اوہ ناز نخرے ہے اوہ دسدا ہے سارے مہمان بڑے دور تو آئے جی ڈڈیال رجوئے تو طارق صاحب اسا انہاں کی خوش آمدید آکھنے ہاں ایک سپیشل فرمائش دی چودھری عمران صاحب نے عمران غنی اور چودھری عمر صاحب دبئی چودھری سیف صاحب چودھری عادل صاحب سائیں جویدری اگر نالن دسنے پر سارے پر تکنے کہ آس کیا کرا خلوص نکل جیڑا آس کیا کرا خلوص نکل جیڑا اس تک کردہ اعتماد فٹا فٹا میں نا سمجھی وچے کا نکل جانا پچھا سکتا نا جتھوں آٹا میں گلہ گلہ وچ گل کر بینا اپنی کیتی دا جانا پھر ڈاٹا میں اس وچ مارا قصور تنویر کو نہیں تو کھا کھا جانا کیوں جے جاٹا میں تک کتنے عرصے تھی کس دی یاد اندر کتنے عرصے تھی کس دی یاد اندر ہے کہ وہ الگ دیوانی ہے نہ چھیڑو کتنا صبر میرا اس نے ستم کتنے لمبی دکھان دی کہانی ہے نہ چھڑو او یا عرصہ میں اس نے پلا دیتا وہ بھی گل پرانی ہے نہ چھڑو دل دے قتل ارمان تنویر کر کے سجنا کیتی مہربانی ہے نہ چھڑو ہن تساں نے سامنے راجہ قمر صاحب گیت پیش کر سن کوئی دوستاں نہیں چاہت نال اور اس بعد راجہ فیض صاحب کوئی دوستاں نہیں چاہت نال تے پھر دوستاں نہیں چٹا فرمائشیں وہ بھی انشاءاللہ پیش کر صاحب سڑے بھائی جناب چودھری اختر صاحب انہاں دی کافی دیر دی شیر دی فرمائش ہے میں اس گیت بعد بھائی دی فرمائش انشاءاللہ پیش کر صاحب گیت اصا دو دوست تصا خدمت پیش کر رہے ہاں گیت میں پیش کرنا اس نے فرمائش سارے محترم راجا مرتضیٰ صاحب بہت ہی نال لگے انہوں کا اور سارے بھائی راجا ساجد آف چک سواری چودھری مقصود آف کوٹھی سارے بڑے پیارے بھائی ہیں پردیسی دوست نے انہوں نے وشال اور راجا ارشد پیڑیاں اور چودھری اختر صاحب جنہاں دل لگ لگی نہ لے حاجی اشد جمیل پھاڑ حاجی
مسجد جمیل کھاڑے میں چودھری امیر زمان، چودھری یعقوب، چودھری ساجد، چودھری امین، چودھری شوکت کھاڑے پہلوان اللہ دیتا کلور مطلق، چودھری اللہ دیتا ٹوک عبداللہ کمانڈر طارق منگرانہ دلک، اور چودھری شہد درکالینا دلک پہلوان عباس صاحب آخر قدر، اور سڑے پائیے عالم گیم لاہور راجہ اتفاق صاحب انہوں نے خصوصی فرمائش، اور چودھری امجد صاحب آخر علی، چودھری عمران عرفانو دل خصوص اس گیدری فرمائش، چودھری درویر آسی صاحب انہوں نے چاک تمہیں چند مصرے پیش کرنا تو میں دوسری بات سائی ہمان دلی رانی سرکار ہمیں شیر پیش کرتا بھائی افتر صاحب کی چاہتے مطابق اور بھائی راشد صاحب کی چاہتے مطابق میں اسے سکا دیکھ مصرے دوسرنی نظر کرنا چاہنا جڑے میں مانی سنہ پلیس موجود نے انہا دکھر بیش رہے مطابق کوئی گل نہیں، چل کوئی گل نہیں، نہیں بڑی آئے تیرا کوئی
شاہ رکس کے ساتھ لفظ رولا چودھری شاہم عباس عامر عباس افتخار عارف صدر وقار حسین شاہ شاہد محمود زخمی چودھری کامران شہید عالم پہلوان سجاد صاحب اسلم یو اے پی گروپ ساڑھے نہایت محترم محمود افتخار صاحب آدمی گنگ دین جناب چودھری شریف صاحب چودھری اکرام صاحب مدوکالس چودھری خالد جعفری چیئرمین خلیل افضل پور چودھری خالد صاحب پور نتلگ انہاں پراواں نے متفقہ جات اور خصوصاً بدم دے اندر میرے بھائی ارادہ تارک صاحب علاقہ ڈڈیال رجوا آزاد کشمیر کو محفل دے اندر آئے انہاں کی دل کا معاف نہیں ہویا اور آتف صاحب سروس کلر سیدان باٹ افلاق صاحب سائیں جاوید صاحب انہوں نے خصوصی چاہت ہے چودھری تنویر صاحب بھی والے آئے انہوں نے ویلکم آخریا سابق نائب ناظم چودھری عاشق صاحب انہوں نے ویلکم آخر ہوا دولا صاحب نے پسند ہے کہ گزری تاری چاہتے بولے لکھا کے ہو چٹھی آئی جس دن کا
چودھری احمد رضا اور کیسر گرداور، کاشی بٹ، ملک جمیل، میاں اسماعیل عزیز دینا، راجہ نومی، چودھری اختر سونی اور شیخ ناصر صاحب، حنیف گجر، انجم صاحب شمال احمد فلک اور چودھری لال حسین صاحب سے بنتی ہے انہوں نے خصوصی فرمائش، چودھری الیا صاحب، سارے بھائی انہوں نے وشال
گرانا تلک راجا رکشت سیانی بڑے گرانا تلک انہ سارے کہانی متفقہ شاہد آلے ایک شیر جسے جسان بھی مدوستہ کی دیا ہے کوشش کرنا ہے میں چاہت پوری ہو جائے شیر اس طرح لکھا کہ
حسن محفل ادھورا جناب چودھری ملازم اور چودھری شاہدم صاحب چودھری عمران اور رمنی سناچا جناب چودھری عمران اور رادا عمران صاحب کٹیام رادا راشد کٹیام اسد عزیز ذیشان شفیع مبین ملنگی ٹوک مکہ چودھری بلال صاحب وسیم اقبال صاحب چودھری اسلام گجر اور مناف کٹیام سردار لکھا شیر کافی ساری میں لگی میں شیر پیش کیا دوستوں کی چاہتے ہیں میں شیر پیش کر رہا ہوں
کوشش کرسا جس طرح جس طرح گل برابر ہے خصوصی حکم نال جناب چوہدری جاوید صاحب بادشاہ کا لگا انہوں نے خصوصی مساد نال دائیں بڑی بار دائیں بار لیکن اندر نہیں گل کل اس طرح کے سرکار فرمایا نشہ ساچی سارا کبا کبا چڑھ گیا دے جدو آ گیا شیر میں پیش کرتا ہوں جس کی فرمائش ہے دوستان کی تھی چودھری گزرگر عرف کاکو لالا رسید بلال ناصر صاحب افضال بٹ افضال جٹ چودھری اسد میاں بھائی طیب محمود دکھی گروپ پردیسی دوستوں کی نظر ایک شیر
صاحب کا حکم ہے اور راجہ مقصود صاحبوں کے چودھری پرویز راجہ صداقت وارث حسین شاہ اور راجہ ملاوت صاحب رضوا راجہ آتف یوکے اور راجہ مدین صاحب رضوا ظافر ندورا ناظم چودھری ناظم آواز اور راجہ منصور عمران خدا پولیس چودھری حسن محمد ربین صاحب انہوں نے سنشاد ٹھیکار چودھری خالد جادا سنگھ کی جنم چودھری پرویز صاحب اور راجہ اثرات صاحب محمد اساد صاحب راجہ آمد جنڈالا راجہ رضوان چودھری فیض صاحب نوران گروپ انہوں نے سنی پسند ہے انہوں نے پسند ناصر اس طرح لکھا
شیر چودھری اسد سردار مرحوم انسان یاد وچ چودھری عمران صاحب انہاں دے ساتھ لالا ریاض صاحب چودھری عبد نواز انہاں پراواں دے سنگا جان واقعی بہت چودھری نازم عباس انہاں دے وچار واقعی بہت تے شیر دوستاں نظر نظر مار کے اگے
ملتانی روح نہ تلق راجہ کامران عبید فرام علی زبان کی علی جناب سودی عمران اشتیار وقاس تاج راجہ کامران مانی روکڑ راجہ سام کتیاری راجہ مدسر سعودی راجہ شاید میر فیاض ہانگ کانگ چودری اگر راجہ منصور مکمل روح نہ تلق جناب سر جسم نالک
حسین جاوید صاحب نے حکم لے لیا اور جب تنویر آسی صاحب نے حکم لے لیا ایک آخری گل میں پیش کر سب پھر رایا صاحب سنگھ کی سلاح سے پھر جا رہا چودھری بلاشر صاحب اس سارے دوست کے ساتھ سارے بھائی راجا تارک صاحب کے بیان میں جو ہے نا طلب راجا مقصود یو کے چودھری پرویز راجا صداقت کمار سجن شاہ راجا نجاوت راجا آتف یو کے راجا بریندر جوا دریال کلار کے سبھی طلب چودھری بلاشر صاحب دبی ان اپنا یاد نہ لا میں آخری گل پیش کر سانس کرے بہت رائے صاحب سب سلا سکتے پھر دوستوں کے لیے چاہت نال چار بول لکھا کے
پورا اپنے دوستوں کا اپنے قریبی عزیز فرم کا جنہوں نے مل کے پچھے سب دن لگاتار ساڈے مختلف فنکشن گزرے میں اپنے قائد بول رہا ہوں جو چلے گئے لیکن میں پھر بھی اس واسطے منہ کا شکریہ ادا کیتا تو سب کر کے فرد ہے چودھری راشد ناسا اور میرے بڑے دوست بھی ہیں قائد بھی ہیں میں انہوں کا بھی قائد مشکور ہوں کہ انہوں نے چھ سات دن لگاتار کام سے ٹائم دیتا رات دن نہیں کر رہے ہیں اس واسطے میں باقی جتنے بھی اپنے دوست چھوٹے بڑے عزیز بھائی فیملی خاندان اور اسپیشل سیکرٹری راسی صاحب اور جناب سائیں جاوید جکھڑ صاحب اور جناب راجہ قمر اسلام صاحب راجہ فیض حسین صاحب باقی جتنے بھی میرے دوست ہیں چودھری قدیر صاحب حاجی اشفاق صاحب چودھری افضل صاحب چودھری ریاض صاحب اور جتنے بھی میرے خاندان کے دوست بزرگ بھائی میں سب کا نہایت مشکور ہوں اور میں سمجھتا میں شیر خانی نال تو میری اتنی دلچسپی ہے مجھے سمجھ نہیں لیکن سائیں صاحب آج پروگرام کرا کے اور جو تنویر آسی صاحب کے تعاون نال جو تنویر پنوانی صاحب کے تعاون نال میں سمجھتا سانو ہی آشو کیا اور بہترین پروگرام ہویا ہو رہا ہے سانو اسی بڑے معذور ہوئے ہیں باقی علاقے کے لوگ بھی اسی جناب شہران وہاں حضرات کے نہایت ہی دلچسپی سے اور میں دوبارہ شکریہ ادا کرنا بہت شکریہ آخری منٹ ہے سارے انتظام کرے دوستوں نے اگر آخری گل پھر دوستوں کو بجانے بسم اللہ معذرت خواہ جی مہمان جاؤ گھر والے اتنے رہو کرسیاں ساتھ اٹھا کر دے